پانی کی حالیہ قلت نے ملک کے بیشتر علاقوں کو اپنی لپیٹ میں لے رکھا ہے۔ اسی طرح نصیر آباد کی عوام بھی اس قلت سے دوچار ہو چکی ہے۔ دوسری جانب ڈپٹی کمشنر نصیر آباد ہاؤس میں 15 بلاک اراضی کو آباد کرنے کے لیے کھودی گئی نہر کی وجہ سے محلہ چیزل آباد اور محلہ عرض محمد جتک کو پانی فراہم کرنے والی واٹر سپلائی کی پائپ لائن کو شدید نقصان پہنچا ہے، جس کی وجہ سے عوام کو پینے کے پانی کی فراہمی منقطع ہو گئی ہے۔ اس لیے مجبوراً عوام گھروں سے نکل کر سراپا احتجاج بن گئے ہیں اور ڈپٹی کمشنر نصیر آباد کے خلاف شدید نعرے بازی بھی کی۔ مزید عوام نے وش نیوز سے بات چیت کرتے ہوئے کہا۔ ڈی سی صاحب ودی واٹر کورس ءِ نوخے ادا شہ کشتی ءِ ایریگیشن تہا شہ۔ نی ہمے واٹر کورس برگیں آبادی واسطہ یا ودی ڈی سی صاحب اے کنڈا شہ گیس پائپ ءِ، ٹیلی فون ءِ، اے کنڈا شہ پی ایچ ای ورو چیزل آباد ٹو عرض محمد جتک تقریباً 5000 شہ زیادہ آف ادا شہ ورگاں۔ آف دومی ہندا مارا ہچ نئے، گٹر آفن، ما حیرانوں کہ نی آفا وروں یا وضو کنوں۔ مخلوق تھنا شہ مرغیں، ڈی سی صاحب ودی آبادی کنگیں۔ تہ مخلوق آفا ورغ واسطہ یا دئے یا مخلوق ءِ کسے آفا تہ بند کن۔ مشین نقصان کدی ہے، ما اے وقتا مشین آ دی بند کدی ہوں۔ تہ ڈی سی صاحب نی توڑ پوڑ کر، روڈ آ کسے پرشت بورائے تہ پائپ ودی ما کد۔ ہما پائپ دی واٹر سپلائی لائن آ گو پھجی ان۔ نی ہما لائن ما چتر بحال کنوں۔ اے ڈی سی صاحب اسیں مئے چیزل آباد ءَ ظلم کھدو ناجائزی۔ آف ءِ کوئی حد حدود نہ، آں تر گوشیں نوٹس دیں کہ آبادی نہ کنے، ودی ڈی سی آبادی کنے۔ مئے تقریباً 300-400 لوگ ار مرشی آف د نہ، گرتراں دو مئے واٹر سپلائی آف د بور شدا۔ نی ماگد نہ، انیا تک کہ مخلوق ما مچھوں آف ذریعے یک چکوئے نہ۔ عوام نے ڈپٹی کمشنر نصیر آباد سے مطالبہ کرتے ہوئے کہا کہ اہل محلہ کے لیے پانی کی فراہمی کو جلد از جلد بحال کرے۔ کیمرہ ٹیم کے ساتھ ریاض بلوچ، وش نیوز، نصیر آباد۔